هزارين ورهين جا هزارين ورهين جي عمر جا وڏا وڏا سڌ جن گرو نانڪ صاحب سان گوشت ڪئي آهي جيڪا گرو گرنٿ صاحب ۾ درج آهي سڌ گوشت اتو جو ذڪر ڀائي گرداس صاحب ڪرن ٿا. جڏهن ستگرو گيان ڏنو. ڇو جو انهن گرو نانڪ صاحب کي تي تنقيد ڪئي ڪي ڪهڙي مهل توهان گرهستي ٿا ٿيو، ڪهڙي مهل توهان اداسي ٿا ٿيو، ڪهڙي مهل توهان رٽن ٿا ڪيو، ڪهڙي مهل توهان دڪان ٿا هلايو، توهان هڪڙي پاسي آهيو. ستگر جو سڌ هڪڙي ئي پاسي آهي. توهان هڪ پاسي ڪونه آهيو. جنهن گرهستين جو توهان کايو ٿا، ان جي نندا ڪيو ٿا. جن گرهستين توهان کي پيدا ڪيو، انهن جو توهان شڪريه ادا ڪونه ٿا ڪيو. جي گرهستي توهان کي پيدا پيء ماء نه ڪرين ها، توهان ڪيئن دنيا تي اچو ها؟ وري جڏهن توهان گرهست ڇڏي، دنيا ڇڏي، پهاڙن جي انهي گفائن ۾ اچي ويٺا آهيو، توهان کي رب تي ڀروسو ڪونهي ته اهو توهان کي پاليندو. جيڪو پٿرن جي اندر ڪيڙا پيدا ڪيا اٿئي انهن کي رزق ڏئي ٿو. توهان کي ڀروسو ڪونهي. پر توهان کي وري جڏهن بک ستائي ٿي وري وڃي گرهستين جي در تي توهان الک جڳايو ٿا. الک خيرات وٺو ٿا. جن جو توهان کايو ٿا انهن کي توهان گهٽ سمجهو ٿا. مدد توهان جي پوري ناهي. ستگرو اهڙو گيان ڏنو جيڪو سڌ گوشت گرو گرنٿ صاحب ۾ درج آ. ڀائي گرداس صاحب اهو ذڪر ڪيو آ. سڌ ئي من ويچاريا هاڻي احساس ٿين پيو. سڌ من ۾ ويچار ڪرن پيا. ڪيوين درشن ليوي بالا جي اهو جنهن کي اسان بالا چئون ٿا بالا معنيٰ ننڍڙو ٻار. هو هزارين ورهين وارا هي بابو گرو نانڪ صاحب انهن جي اڳيون 50 سال 40 سال ڀئي هي اسان جي پنٿ ۾ جي اچي وڃي ڪيوين درشن ليوي بالا اهو اسان جي پنٿ ۾ اچي وڃي اسان جو ساٿ ڏي هن وٽ اهڙو گيان آ پوري دنيا تي اسان جو راڄ ٿي ويندو. ڪيوين درشن ليوي بالا ايسا جوگي ڪلي ۾ همرا پنٿ ڪري اجيالا. اگر هي جوڳي بڻجي وڃي اسان جو پنٿ پوري دنيا تي لاڳو ٿي وڃي. ايسا جوڳي ڪلي ۾، ڪلجگ ۾، همرا پنٿ ڪري اجيالا. پنٿ اجالو ٿي ويندو. لاڳو ٿي ويندو. پهرين نمبر تي ٿي ويندو. گرو نانڪ صاحب کي وري معنيٰ ڪور مائل ڪرڻ جي لاء پاڻ سان پاڻ ڏي ڇڪڻ جي لاء کپر. ڀائي گرداس صاحب لکن ٿا، کپر دتا ناٿ جي، پاڻي ڀير ڀر لئه وڻ اٺ چالا. ناٿ کپر ڏيس ٿو پاڻي جو هي پاڻي ڀري اسان مان ندي مان. کپر جنهن ۾ خيرات وٺندا آهن فقيرن وٽ هوندو آهي ڪشتو. صاحب جي پاڻي ڀرڻ اچن ٿا ستگرو ته انهن جي ڪلا مان واقف هئا پر بابي گرنار انڪار ڪونه ڪيو ڪي ڇو وڃان. بابي جو ڏي. کپر کڻي سر ندي تي آيا. سنڌن پنهنجي شڪتي سان ساري ندي هيرن جواهراتن جي ڀري ڇڏي. پاڻي نه پيو وهي، هيرا جواهرات پيا وهن. پاڻي ڀر لئه وڻ اٺ چالا. ڀائي گرداس صاحب لکن ٿا، بابا آيا پاڻيء ڏٺي رتن جواهر لالا. بابو جي پاڻي ڀرڻ آيو ڏٺئين ته پاڻي آهي ڪونه. رتن جواهر اور موتي پيا وهن. ڀائي گرداس صاحب لکن ٿا، ستگر اگم اگاڌ پرک گرو نانڪ نور هيو رب جو، پرميشور پاڻ ديا ڪري دنيا تي آيو آهي. ستگر کي ڪهڙي هيرن جواهراتن جي ڪوئي موهي هئي. ڇا فرق پئي ٿو؟ جنهن جي درشٽي هڪڙي مٽي تي پوي اهو مٽي سوني هيري کان مهنگي هجي ان کي هيرا جواهرات ڇا ڪندا؟ صاحب گرو نانڪ ديو مهاراج مسڪرائي ڪري خالي کپر کڻي موٽي آيا. ڦر آيا گرناٿ جي پاڻي ٺوڙ نهين اس تالا. ستگرو اڳيان ڪشتو رکيو، کپر رکيو، پڇين ته پاڻي نه ڀريائين؟ چي سائين پاڻي ان تلاء ۾ هيو ئي ڪونه، ڪٿان ڀري اچان؟ پاڻي ته هيو ئي نه. ناٿ سمجهائي هيرا جواهرات ڏسي موهجي ويندو، اسان کي. سڀ ڪجهه مني ڪري اسان جي پويان لڳندو. ستگرو خالي کپر اچي رکيو. هيرا جواهرات ته پري رهيو، پاڻي تڪ نه ڀري آيم. صاحب جي شبد جي چوٽ ڪئي. بابا من مت وارو نام رس پيوي. هي شبد ستگرو سڌن تي ڳايو آهي. ڪيترائي ٻيا به شبد آهن سڌ گوشت جا. ته صاحب ڀائي گرداس صاحب لکن ٿا شبد جتي سڌ منڊلي. بابي اهڙا شبد جا تير اچي وسايا جو سڌن جي ساري شڪتي هڪڙي جاء تي مٺ ٿي وئي، قابو ٿي وئي. اور گرو نانڪ ديو مهاراج نام جي برکا اهڙي برسائي ڀئي ايڏي عمر توهان جي ٿي وئي آ اڃا تائين بيٺا ته اتي آهيو جي ڪوئي شيوا ڪري ٿو ته ان کي خوش ٿي ڪري وردان ڏيو ٿا جي ڪوئي شيوا نه ٿو ڪري ته ان کي سراپ پيا ڏيو اتان سکيا ڇا آهي انسانيت کي رب جو نور ڪري سمجهو توهان کي ٻيو ڪجهه ڪرڻ جي ضرورت ڪونه پوندي گرو نانڪ ديو.